رديت صاحت المنهم ذول فرق 14، الموت ظل يرجف رجف، صاروا الواحد ملك، ذول فرق 14، ذول فرق 14. صاروا افواج وسرايا فيهم القائد عمر، قطعوا انفاس الدواعش منهم اعدال العبر، صاروا العباس بالطف تعرف افعال القمر، صاروا العباس بالطف تعرف افعال القمر. اخذوا سامرة واجوا وعلي وياهم من مشوا، اخذوا سامرة واجوا وعلي وياهم من مشوا، ذولا فرقة 14، ذولا فرقة 14. مالت الكاعد فعلهم ذول فرق 14، بالليل صاحت منهم ذول فرق 14، الموت ظل يرجف رجف، صاروا الواحد ملك، ذول فرق 14، ذول فرق 14. قال لهم القائد اخوتي اليوم نقلبهم رومات، نصير فرضة يا الشعيرة وحنا تصير الزينات. قال لهم القائد اخوتي اليوم نقلبهم رومات، نصير فرضة يا الشعيرة وحنا تصير الزينات، نخلي كون الفجر عندهم يطلع بلون السواد، نخلي كون الفجر عندهم يطلع بلون السواد. كون الموصل نطب والله نقلبهم قلب، كون للموصل نطب، كون للموصل نطب والله نقلبهم قلب، ذولا فرق 14، ذولا فرق 14. مالت الكاعد فعلهم ذول فرق 14، بالليل صاحت منهم ذول فرق 14، الموت ظل يرجف رجف، صاروا الواحد ملك، ذول فرق 14، ذول فرق 14. صرنا سجين وعليهم جنابابين الغابر، القاع صارت ويحقدهم جوا رجليهم حطاب، صرنا سجين وعليهم جنابابين الغضب، القاع صارت من حقدهم جوا رجليهم حطاب، كم واحدهم يلوج وما يمالحق شراب، كم واحدهم يلوج وما يمالحق شراب، اخذوا كل ثارات امس اللي طلعوا بشمس، اخذوا كل ثارات امس اللي طلعوا بشمس، ذولا فرق 14، ذولا فرق 14. مالت الكاعد فعلهم ذول فرق 14، بالليل صاحت منهم ذول فرق 14، الموت ظل يرجف رجف، صاروا الواحد ملك، ذول فرق 14، ذول فرق 14. العامرية ويا بيدي ومفتكريت بيت، انعم هاي الفرقة صاحت صار كل واحد اسد. العامرية ويا بيدي ومستكريت بلد، انعم هاي الفرقة صاحت صار كل واحد اسد. العامرية ويا بيدي ومستكريت بلد، ونعم هاي الفرقة صاحت حارة القاع بسماها يوم واحدهم راحت، حارة القاع بسماها يوم واحدهم راحت. القائد وهاي الزلم نعم منهم والنعم، القائد وهاي الزلم نعم منهم والنعم، ذولا فرق 14، ذولا فرق 14. كلمات الشاعر الحسيني المبدع أبو نور الطهمازي، أداء الرادود الحسيني مشتاق الطهمازي، الهندسة الصوتية والتوزيع مصطفى السلاوي وأسامة القيصر، إدارة الإنتاج والتوزيع لهذا العمل. حيدر هاجر. متابعة وإشراف العقيد أحمد حسين التميمي. تم التسجيل في استوديوهات المسار ميديا.